كالأتي بايبل ستارينا كاب قبر حواريات معرف شوعات كاب قطر حادة كسع 34 نزلويو كاب حادة كساب شمونت بمنباب كجمري مساي كم زلوهم آمين بمبال مهلاوكم ملكت بمهاب أرجع قلت عليه مالتي كاب حادة كساب شمونت زلو خنببيمو بدي حريقو حساباتي كافلكم كم زيبل اتليك كهنات كا ازنجر كم اوديو بلو نسوغنا بلا اتوم احواتنا نابوتاتنا سمعوا نبونا ابراهام جنا ابكاران كيتقمطه امسوبوتاميا كولو املاك كبري ترايومو كمدر خان كبزماد كان وصا نابتي انا زري كمدرنا ابلو شعو كاب مدر كلداويان وصيو ابكاران تقمطه أبو مسموتا خاء أملاك كابو نابز حجز اللهم ومدري أغازو أبو دما مرقت اغر زاكل كوارستي أي هابون ولد زيبلو خنسوس اتمدري نعون بدحريون نزرعون كم زرستيو أتسفو أملاك دما خمزيلو تزاربو زرقا أبكال مدري سدتنيا خاونيو كغزقوو 400 عمتون كتبو اليوم نتوم زغزو حزب خا انا كفردومي بلا املاح اندحرزي كابو خوصمو ابزا سفر زيا كغلغلونيوم كيدان غزرت كاهابو كومو دماني يساق ولدومو ابسامنايت مالتي غزرو يساق دمان ياقوب ولدو ياقوب كا ن 10 تخلت رئيس ابوتات ولدوم يبلنا اذا غفلزي كاب معراف 6 زقصله غفليو زحلف سمون كم زرعنايو بزوحات نستيفانوس كم زتنسؤو نت استيفانوس ززاربلو زنبره طببن منفسن كماغوتو بزي مخالوم تخراخيروم موغيتوم كم زي سعرو مسفلطو سبات حبيلوم ابلعليو كم زحسو غيروم نحزبن عبيتنا نعايبوم نستيفانوس منزيوم ناو على خمس وسدو بزي غبرو نجر تخصيصو اب قدمتو على دو ابيلوم عند حاتتو خلوينا دو ابيلنا نيرنا لوم دما مقصلتاناتو كنرينا مالتي كم زنبو صنحنا كاب قصر حده كسع شمونته بزعبا ني ابراهام صاويتي ززارب كاب قصر تشعات كسع 36 دما بزعبا قداموت ابوتات مالت بزعبا اتوم ناسرائيل زقومو دق يعقوب ويدما اسرائيل اب ግብጽ ይዝዛረብ ካብ 37 كسا 43 دما عمص اسرائيلاوያን اب እግዚአብሔር ይዝዛረብ ካብ 44 كسا 50 خننبب ኮለና ድማ بزعبا حقኛ ቤተ መቅደስ ወይድማ God's true tabernacle ይዝዛረብ ካብ ቁጥሪ 51 كسا 53 ድማ بزعبا كمي اسرائيلاوያን كل ጊዜ መንፈስ ቅዱስ ከም ዝጻረሩ ይዝዛረብ كاب 54 كسا 60 ድማ بزعبا مسوعت استيفانوس يزارب يسوع كريستوس غويتاي اتوم تحبيلوم زمصو ني حاسوت مسخاخر انتايلوم يوم نستيفانوس كسيسومو ازي سب ايزي يسوع اتبع النازريت نزا سفرازي اخفرسا نت موسى زحابنا سرعت كاخلوطويو كبل كله سمينا يولنامو نزا قدست سفرازي نهغان قالات صرف كمزراب كتو ايرفن إلوميوم كاسيسومو اتخصوزيو انتو يورسان ابسلس تخفيلات نغرنا نيرا ام اراف شوعاتن بار استيفانوس نتي اتليق كهنا زحاتو حتو ملاش زبلو خفليو ام اراف شوعات قطر حدن تايبل اتليق كهنات كا از نغرزي كوم اوديو بلو يبلنا از نغر كوم اوديو خبلو خلون تاي زبلو زلو نسخا يسوع تبع النازريت نزا سفرازي اخفرسا نت موسى زحابنا سرعت كاخلوطو الكاديخا ايبل كان يزبلو زلو اللهم دو مساي نزا قدست سفرازي ان نهج قالات صرف تزارب كاديخا اي تزارب كان الي زحاتو زلو كاب قطر كلته كسع 53 نمبار استيفانوس نتي بتي اتليق كهنات زقربلو حتو ملاش زبلو خفليو قطر خلته جمر كلون تاي لي زجمر نسو غنا
بلا إليز جمر استيفانوس نتبتلك كهنا زقربلو حتو بحصيرو هو وي ايفالون كومو يكونن إلوهم اللي سيخل نيرو اتلك كهنات زحاتتو حتو حصير حتوي كم زنريو زلنا اذا ነገር እዚ ከምኡ ዲዩ ኢልካ ዲኻ ኣይበልካን ተጻሪፍካ ዲኻ ኣይተጻረፍካን ዝብል ሕቶ ይቀርብሉ መልስ ናይ ዝሕቶ ኸውን ዝግብኦ ከምኡ ይኮነን ወይ ድማ እወ ከምኡ ይኸውን ነይርዎ እስጢፋኖስ ግን በቲ ዝረኸቦ አጋጣሚ ተጠቂሙ ነቲ ንሳቶም ዘይስተውዓልዎ ነገር ካብ መጽሐፎም ንድሕሪት ብምምላስ ካብ አብርሃም ጀሚሩ ማለት ካብ ዘፍጥረት ጀሚሩ ክሳዕ ነታ ዝምክሑላ ቤተ መቅደስ ዝሰርሐ ንጉስ ሰሎሞን ክሰብ ኮሎ ንሪ ኢየሱስ ጎይታይ ስለምንታይ እስጢፋኖስ ነዚ ስብከት ክሰብኮም ተገዲዱ እንድሕር ኢልና እቲ እተኸሰሉ ክሲ ሓደ አሙሴን አብ አምላኽን ቃል ጸርፍ ክዛረብ ኮሎ ሰሚዕና ዝብል ከውን ኮሎ እቲ ኻልአይስ ክስ ድማ ኢየሱስ ተበዓል ናዝሬት ነዛ ስፍራ እዚኣ ከፍርሳ ነቲ ሙሴ ዝሃቦም ስርዓት ድማ ክልውጦዩ ዝብል ክስ ስለ ዝኾነ ብተወሳኺ ነዛ ቅድስ ስፍራ እዚኣ ንሕጊ ቃላት ጸርፍ ካብ ምዝራብ ከቶ ኣይዕረፈን ዝብል ክሲ ምላሽ ክህብ ናይ ግድን ስለ ዝኾነዩ ነዚ ስብከት ክሰብ ኮሎም ብግዲ ዝኾነ እስጢፋኖስ ካብ አብርሃም ጀሚሩ ክሳዕ ንጉስ ሰሎሞን ከምኡን ብዛዕባ ነቢያት ጠቂሱ ክዛረብ ዝደልየሉ ዋና ምኽንያት ስለምንታይ እንድሕር ኢልና እስጢፋኖስ ሓደ ከሰስቱ ዘይስተውዓልዎ ነገር ከሪኦም ስለዝደለዩ አሜን ደቅዱሳን ንሳቶም ዘንብብዎ መጽሐፍ ንሳቶም ተተርእሶሞ ዘለው መጽሐፍ ዝሓዞ ምስጢር ክገልጸሎም ስለዝደለዩ ነጊርዎም እስጢፋኖስ ኣብ መጽሐፍ ቅዱስ ተጻሒፉ ዘሎ አይሁዳውያን ግና ዘይስተባሃልዎ ነገር እዩ ኣብዚ ብሰፊሑ ክገልጸሎም ኮርሎ ንርኢ ዘለና ኢየሱስ ጎይታይ እስጢፋኖስ ከመሓላልፎ ዝደለየ መልእኽትን በአር እንታይ እንድሕር ኢልና እግዚአብሔር አምላኽ ንርእሱ ፈጺሙ ኣብ ሓደ ውስን ቦታ ወሲኑ ከም ዘይፈልጥ እዩ አሜን ዶ እግዚአብሔር ኣብ ሓደ ቴምፕል ኣብ ሓደ ቤት ጸሎት ኣብ ሓደ ቦታ ወሲኑ ከም ዘይፈልጥ እዩ ብዝርዝር ዝነግሮም ዘሎ እግዚአብሔር ስሙ ብሩኽ ይኹን አሜን ሓደ መዓልቲ ኣነ ኸሙ ኢለ እግዚአብሔር ስሙ ይባረክ ሓደ መዓልቲ ኣብ ቶሮንቶ ኸሙ ኢለ እግዚአብሔር አምላኺ የመስግነካ ኣለኹ ንስኻ ኣብዛ ነዚያ ሕጂ ኣብዛ ኣነ ዝግልገለላ ዘለኹ ቤተ ክርስቲያን ጥራይ እትርከብ አምላኽን ቋጥራይ ዘይኮንካ እንኳን ንስኻ ኣብ ኩሉ ስፍራ ዘለኻ አምላኽ ኮይንካ ኢለ አመስግነን እግዚአብሔር ስሙ ይባረክ እግዚአብሔር ንርእሱ ፈጺሙ ወሲኑ ይፈልጥኒ እግዚአብሔር ሓደ ካብቲ ማንነቱ በቃ ኦምኒፖተንት ኦምኒሴንት ኣብ ኩሉ ዝኽእል ኣብ ኩሉ ቦታ ኣብ ሓደ እዋን ክርከብ ዝኽእል አምላኽ እግዚአብሔር ይመስገን ንእግዚአብሔር ብቦታ ክንወስኖ ይንኽእልና እስጢፋኖስ እምበአር ብሰፊሑ ኣብ ዝኽፍሊ ዝዛረበሉ ሓሳብ እዚዩ እግዚአብሔር ስሙ ይባረክ እግዚአብሔር ውሱን ከም ዘይኮነ ይዛረብ እግዚአብሔር በቤተ መቅደስ ኣብ ቤተ መቅደስ ኣብ ሓንቲ ኣብ ኣርባዕተ አንጎሎ መንደቅ ክንውስኖ ከም ዘይንኽእል እዩ ኣብዚ ብሰፊሑ ነቶም ሰማዓቱ ዝነግሮም ዘሎ መብዛሕቴና ብዛዕባ አብርሃም ዘሎና ምርዳእ እንታይ እዩ አብርሃም ንእግዚአብሔር አምላኽ ሙሉ በሙሉ ከም ተኣዘዘ እዩ ሓቀደ ቅዱሳን ማለት እግዚአብሔር አምላኽ ንአብርሃም ካብ ምድርኻን ካብ ዝማድካን ተፈሊኻ ናብታ ኣነ ዘርኤካ ምድሪ ውፃ ምስ በሎ ልክ ሓምቲ እግዚአብሔር ዝበሎ እተኣዘዘ ወይ ዝገበረ ጌርና ኢና ንወስዶ ሓቀደ ቅዱሳን አብርሃም ካብ ምድሩ ክወፅእ ከሎ በይኑ ይኮነን ወፅዩ ከምዚ ኣብዚ ሒዝና ዘለና ክፍል ንሪኦ አብርሃም ክወፅእ ከሎ ንሎጥ ጥራይ ዘይኮነስ እንኮላይ ነብኡ ሒዙ ይወፅዩ እዚ እንታይ ዘርኤና አብርሃም ሙሉ በሙሉ ንእግዚአብሔር ኣብቲ ናይ መጀመርታ ምስ እግዚአብሔር ተራኸበሉ እዋን ከም ዘይተኣዘዞ ኢና ንርኢ ኣብዚ ሎሚ ነጽንዖ ክፍሊ ካብ ቁጽሪ 2 ክሳብ 4 ኸይና ክነንብብ ኮለና ከምዚ ይብለና ኣቱ መሕዋትና ኣቦታትና ስምዑ ነቦና አብርሃም ገና ኣብ ካራን ከይተቀመጠ ኣብ መሶፖታሚያ ኮሎ
أما أملاك كبري ترأيو مو كام مدرخان كابز ماركان وطا نابتا أنا زريئي كام مدرنا عبلو شعو كام مدرخ لداوان وطيو أب كاران تأمت أبوء مسموتخ آيب لنا أملاك كابو نابز حج زلهم ومدري آغا آزو يبلنا ولا كو أبراهام مولو بمولو كم تكزابير زبولو انتزي تأززة اكزابير بزي مئزازو نتزحابو تسفا كابو آي وسدون آمين نتزحابو تسفا اكزابير فتسيمي وسدون ولا نتتسفا كابو انتزي وسدو غنا كسا أبراهام نفتس مئزاز متسقنا اتزحابو تسفاتات أب إيد اكزابير تتحيزين يرو اكزابير يمسكن آمين هاليلويا bless you بسرات ونجيل حاوي آمين قدوساني أبراهام كسانا فتس إزاز زمتس انتا خوينو نيرو اتستوحبو تسفا أب إيد اكزابير تتحيزو نيرو كسا اكزابير زولو زقبر كسا نابت حساب اكزابير زمتس اتنقر تتحيزو نيرو أب إيد اكزابير نقراتنا سلمن تايزو دنقوي اندحر إلنا እግዚአብሔር ከጎብሮ ስለዚህ ደለየ ይኮነን ንነገራትና ነቀላጥፎን ነደናግዮን ነህናይና ቅዱሳን አብርሃም ክሳ አብኡ ዝመውት አብት እግዚአብሔር ዝቦሎ ሐሳብ አይ አተወነሩ አብኡ መስመቶዩ ናብት እግዚአብሔር ዘርአዮ ናብት እግዚአብሔር ዝመርሖ ቦታ ኸይዱ እግዚአብሔር ስሙ ይባረክ ሐንሳብ ንድሕሪ ዝጎቱና ነገራት አለው نفتسم إزاز كسا أنمتس إغزابير تايقبرنا يصبينا إتي زحابنا تسفاد ما كسا أبتي نسوز دلينا سفرا نخوون كم تسوز بلنا نقبر أب إيدو حيزو يصنحنا يسوس كريستوس قويتاي أبراهام أبو مسموتايو نابت إغزابير زرعيو مدر خيدو أبو دما تأميتو كسا نابزم إزاز متس إغزابير مسو أين برمالت غنا يكونن استيفانوس أبزنتهم سمعتو كم محالا لفوز دلي وانا ملئختن بأرنتايو إغزابير أبتي بيت مقدس أبزين برلو ساعات نأبراهام كم تقلتلو كم زمرحون كم زبارخون أبراهام مس إغزابير أملاخ تقبو هبرت كهلوون أبراهامن إغزابيرن طبق حبرت من انتخلوهم منم عينت بيت مقدس كم زيد ليو أبزي أرجيت أزنقرم زلو يسوس كريستوس قويتاي إغزابير أملاخ نبراهامسي أبينا بيت مقدسي تراخيبو أبت بيت مقدس زينبورو سفراكو تراخيبو أبتي تعوز من لخلو زنبرا عدكو يخيدو إغزابير رخيبو نساتهم بقى نزا بيت مقدس كفرساي يسوس إلكا إيخا إلوم يمكسي سومو حج انتاي كردهم كتشبطهم من داليو اغزابير ابز بيت مقدس تراي زركبيلكم حاسبكم اندهر كوينكم تغاغيهم اللهم جيغا مردا يزلكم يزبلهم زلو ملختو سو اغزابير يمسكن اب قطر 5 تايبل ابو دما يبلنا ابو دما مرغت اغرز اكل كوارستي اي هابون ولد زيبلو خنسوس اتي مدر نعون بدحريون نزرون كم زرستيو اتسفو يبلنا ابزي امنت ابراهام كسع كندي اب خمس نبري يزرينا از امنت زي ابز فطرت 15 كومون اب غلاطيا 36 رومي 4 تغليصلو እግዚአብሔር ስሙ ይባረክ አሜን اب قطر 6 شوعتن دمان كمزيبل أملاخ دما كمزيلو تزاربو زرقها أبكال مدري سدتنياتات كخونيوم كغزقوهم 400 عامتون كتصببوليوم نتوم زغزقوهم هزبخا أنا غفردومي بلا أملاخ دحرزي كابو خوصو أبز سفراز دما كغلغلوني يوم آمين ኢየሱስ ቆይታይ ነዚ ትንቢታዊ ቃል አብዘ ፍጥረት 15 ካብ 13 ክሳብ 14 ኢና ንረኽቦ እዚ ትንቢታዊ ድምጽ እግዚአብሔር ከምቱ ዝበሎ
إسرائيلاويان دحري 430 عامت نتوم زغزؤو من زصببلو من ግብጻውያን فريدو نهزبو كبارنت حراوصيوم እግዚአብሔር ይመስገን ከምቲ ንሙሴ ኣብ ዘጻአት 32 ዝበሎ ኣብቲ ንአብርሃምን ንአኻን ንዘርእኻን ክበካየ ናብ ዝበሎ ስፍራ ኣውጽይዎም ብሙሴ ኣቢሉ ካብ ትሽዓተ ንታሕት ንሪኦ ብዛዕባ ሙሴ ጠቂሱ ዝዛረቦ ቃልውን እቲ ትንቢት ተፈጻምነት ከም ዝረኸበ እግዚአብሔር ከምቲ ዝበሎ ነብርሃም ከም ዝፈጸሞ ዘርኤና ክፍሊ እግዚአብሔር ይመስገን ካብ 9 ክሳብ 16 እንታይ ይብለና እቶም ርእሲ ኣቦታት ድማ ኢሉ ንዮሴፍ ቀኒኦምሉ ናብ ግብጽ ሸጥዎ አምላክ ግና ምስኡ ነበረ አነ ሎምኽ ተስተብልዎ ደለይ ዘለኹ እግዚአብሔር ኣብ ኩሉ ቦታ ዝርከብ አምላክ ምዃኑ ዝብል ሓሳብ እዩ ናይ ስቲፋኖስ መልእክቲ አሙሉ እዚ ከተንብቦ ከለኹም እግዚአብሔር በቦታ ዘይውሰን አምላክ በጊዜ ዘይውሰን አምላክ በሁነታት ዘይውሰን አምላክ ኣብ ኩሉ ቦታ ዝርከብ አምላክ ምዃኑ ከረድኦም ከጨብጦም እቲ ዝተኸሰሉ ክስ ድማ ካንቱ ከም ዝኾነ ይዘሪኦም ዘሎ እግዚአብሔር ስም ይባረክ ካብ ቃል አምላክ ካብቲ ዝፈልጥዎ ቃልና ጠቀሰ ይዝነግሮም ዘሎ እንታይ ኢሉዎም እቶም ርእሲ ኣቦታት ድማ ንዮሴፍ ቀኒኦምሉ ናብ ግብጽ ሸጥዎ አምላክ ግና እንታይ ነበረ ይብለና ምስኡ ነበረ ዋላ እኳ ናብ ግብጽ ይሸየጥ እምበር አምላክ ኣብ ግብጽ ምስኡ ነይሩ ክሽየጥ ኮሎ ምስኡ ነይሩ ኣብ ጉርጋር ክድርበይ ኮሎ ምስኡ ነይሩ በእስራኤልሺ ክሸጥዎ ኮለው ኣብኡ ነይሩ ኣብ ኩሉ ምስኡ ነይሩ እግዚአብሔር ይመስገን ካብ ኩሉ ጸበቡኡኻ አርሓወሉ ይብለና መን እግዚአብሔር መን እቲ በጊዜን በሁነታትን ዘይውሰን አምላክ አርሓወሉ ኣብ ቅድም ፈርዖን ንጉስ ግብጽ ድማ እድልን ጥበብን ሃቦ ንሱን ኣብ ግብጽን ኣብ ኩሉ ቤቱን አርአሶ ኣብ ኩሉ ግብጽን ከነአንን ካጥሜትን ብዙሕ ጸበባን ኮነ ኣቦታትና ድማ ዝምገበው ሰአኑ ሽዑ ያዕቆብ ኣብ ግብጽ እኽሊ ከም ዝርከብ ሰምዐ ነቦታትና ቀዳማይ ጊዜ ለአኹም ኣብ ካልኣይም ከኣ ኒዮሴፍ አሕዋቱ አላለይዎ ዓሌቱን ኣብ ፈርዖን ተፈልጠ ዮሴፍ ከኣ ነብኡ ያዕቆብን ነቶም 75 ነፍስ ዝኾኑ ኩሎም አዝማዱ ሊኢኹ ጸውዖም ያዕቆብ ድማ ናብ ግብጽ ወረደ ንሱ ሞተ ኣቦታትናውን ሞቱ ናብ ሰኬም ድማ አጋዓዝዎ ኣብቲ ብርሃም ካብ ደቂ ኤሞር በወርቅ ዝዓደጎ መቃብር ኣብ ሰኬም ቀበርዎ ብለና ኣብ ቁጥር 9 ተጻሒፉ ንረኽቦ ቃል ኣብ ዘፍጥረት 37 11 ቁጥር 28 ከምኡን ኣብ ዘፍጥረት 45 4 ኒና ንረኽቦ ኣብ ቁጥር 10 ነንብዎ ቃል ድማ ኣብ ዘፍጥረት 39 ቁጥር 21 ከምኡን ኣብ ዘፍጥረት 41 ኒና ንረኽቦ እግዚአብሔር ስሙ ይባረክ ኣብዚ ስቲፋኖስ እንታይ ከሪኦም ደልዩ እንድሕር ኢልና አይሁዳውያን ጽቡቅ ጌርኩም ስምዑኒ አይሁዳውያንን መራሕቶምን ኩሉ ጊዜ ነቶም እግዚአብሔር ዘሓረዮም ኩሉ ሰዓት ከም ዝነጽግዎም ከም ዝጻረርዎምን እዩ ዝነግረና እግዚአብሔር ስሙ ይባረክ ካል ስቲፋኖስ ኣብ ዝጸቂጡ ክዛረበሉ ዝደለ ነጥብ እንታዩ ህልውና እግዚአብሔር ኩሉ ሰዓት ምስ ዮሴፍ ከም ዝነበረ ዮሴፍ ናብ አምላክ ክቀርብ ናብ ዝኾነ ቤተ መቅደስ ክኸይድ ከም ዘይድልዮ እግዚአብሔር ኣብ ኩሉ ምስኡ ከም ዝነበረዩ ኣብዚ ዝዛረብ ዘሎ እግዚአብሔር ስሙ ይባረክ አሜን እግዚአብሔር እኮ ንዓይን ኣሓትኩምን ኣብ ቤተ መቅደስ ኣይኮነን ተራኺቡና ንገሌና ኣብ ምድረ በዳ ኣብቲ ተስፋ ዘይብሉ ኣብቲ ሞት ዝሸተሉ ስፍራ ኣብቲ ምንም ነገር ኣብ ዘይብሉ ቦታ ይተራኺቡና እግዚአብሔር ይመስገን እዚ በቦታን በጊዜን በኹነታትን ዘይ ውሰን አምላክ ይረኺቡና እግዚአብሔር ይመስገን እስቲፋኖስ ታሪክ ዮሴፍ ክነግሮም ዝደለየሉ ዋና ምክንያት ስለምንታዩ ዮሴፍ ከምቲ አንቶ ዮርሳን ሓፍተይ ትብሎ ዝነበረት ምስሊ ኢየሱስ ስለዝኾነ አሜን ዋላኳ ዮሴፍ ኣሕዋቱ እንተነጸግዎ ደሓር ግን እቲ ንህይወቶም ዘድሓኖም እንኮ ሰብ ንሱ ኮይኑ ተረኺቡ አሜን
ኢየሱስ ጎይታ መልእክት እስጢፋኖስ ኣብዚ ግሉጽዩ ንስኻትኩም ነቶም እግዚአብሔር ንድሕነትኩም ናባኹም ዝሰዶም ሰባት ምንጻግ ልማድኩም እዩ ስለምንታይ ዘይትነቅሑ ስለምንታይ ንኢየሱስ ምንጻግ ደው ዘይተብሉ ይዝብሎም ዘሎ እግዚአብሔር ይመስገን እዚ ንድሕነትኩም እግዚአብሔር ዝልእኹም ሰባት ምንጻግሲ አመልኩም እዩ ንዮሴፍን ኣሕዋቱ እዮም ሸይጦሞ ولا قوات شطو نسيو ادحينوم كابت ناي طفات كابت مكرا كابت صبابا زرحاولهم نسيو حجو نيسوس كريستوس تتصارروا لهم اتنكو مدحانين انا خدحني لزمت نسيو مصحف قدوس كمو يزملمش نابتوم ناتو مص اتوم ناتو زبلو ايتقبلوهم نستقبلوا بسمو نزامنوا غنا ولد املاك كونو مسل حابوم يبلنا كمتن يوسف زنصقكمو حج خان يسوس تنصقوا واللهم معاسيكم تنقحوا معاسيكم توم ندحنتكم زلاخو سبات ندحنتكم كم زتلاخو فليتكم سي تقبلوا يزبلهم زلو قبر حوالات شوعات 11 تصحيفنا زلو ابز فطرت 41 كاب 54 كساب 55 كومون مراف 42 5 نرخبوينا اب قبر حوالات شوعات 12 زلو حساب ابز فطرت 42 نرخبوينا كومون قبر حوالات شوعات 13 زلو حساب ابز فطرت 45 كاب قطر 1 كساب 4 نرخبوينا قبر حوالات شوعات 15 زلو حساب دما ابز فطرت 46 قطر 5 كومون 49 ابز صعات 16 نرخبوينا يسوع كريستوس غويتاي استيفانوس كاب زفطرت كاب زصعات እና ጠቀሰይ ዝነግሮም ዘሎ እግዚአብሔር ይመስገን ካብ 17-34 ድማ እንታይ ብለና ክሳዕ ንዮሴፍ ዘይፈልጦ ካልእ ንጉስ ኣብ ግብጽ ዝትንስ እቲ አምላኽ ንአብርሃም ዝመሃለሉ ዘመን ተስፋ እናቀረበ እቲ ህዝቢ ኣብ ግብጽ አመረን በዝሐን እዚ ንጉስ እዚ ንዓሌትና ተተናኸሎም ነቦታትና ኸኣ ህፃናቶም ምእንቲ ኸይዕብዩ ክሳዕ ዝድርብዩ እንታይ ገበሮም ጨቆኖም ይብለና በቲ ዘመነቲ በቲ ጭንቅ ዘመን በቲ ክትወልድ ዘይብህገካ ዘመን መን ተወሊዱ ሙሴ ተወሊዱ ከምዚ ሕጂ ዘለና ዘመን ማለት እዩ ብዙሕ ቆልዑት ኣነ ሕጂ 4 ቆልዑት ገለ ክህልወኒ ደሊ ነይረ እቲ ዘመን ክትሪኦ ኸለኻ ግን በቃ ክትወልድ ዘይብህገካ ዘመን ናበይ ዘምጾም ዘሞል ቆልዑት ይሓትብል ግን በዓል ሙሴ ማዓስዮም ተወሊዶም በዓል ኢየሱስ ማዓስዮም ተወሊዶም እንደሃሪልና ህፃናት ኣብ ዝሕረዱሉ ዘመን ተወሊዶም እግዚአብሔር ይመስገን እቶም ንወልዶም ህፃናት መን ከም ዝኾኑ አይንፈልጥና እግዚአብሔር ይመስገን መን ፈልጥ ነዚ ዘመን እዚ ዝብጀው ኣብ ዘመኖም ኣብ ትውልዶም ንብዙሓት ካብ ማእሰርት ዘድሕኑ ካብ ባርነት ሓራ ዘውፁ ኾኑ ይኽእሉ እዮም እግዚአብሔር ይመስገን አሜን ሙሴ ኣብ ማዓሲ ተወሊዱ እንደሕሪና ኣብቲ ቆልዑቶም ንኽሕረዱ ዘቕርቡሉ ቆልዑቶም አይኖም እናረአየሉ አይኖም እናረአየ ዝሕረዱሉ ዝቕተሉሉ ዘመን እዮም ተወሊዶም እግዚአብሔር ስሙ ይባረክ በቲ ዘመንቲ ሙሴ ተወልደ ይብለና በቲ ክፉ ዘመን ሙሴ ተወሊዱ ኣብቲ ክትወልድ ዘይብህገካ ዘመን ማለት እዩ ኣብ ቅድሚ አምላክ ኣጽቡቕ ነበረ 3 ወርሕውን ኣብ ቤት አቡኡ ተመገበ ምስተደርበየ ግና ሪኢኹም ኣብ 3 ወርሕ ተደርብዩ ምክንያቱም ኣብቲ ዘመንቲ በጣም ክፉ ዘመን ስለዝነበረ ማለት እዩ ጓል ፈርዖን ግና አለቶ ወዳኸውን ከዓበየቶ ሙሴ ድማ ኩሉ ጥበብ ግብጻውያን ተማሃረ ብቃሉን ብግብሩን ከአበርተአ ወድ 40 ዓመት ምስኮነ ድማ ነሕዋቱ ደቂ እስራኤል ክበጽሕ ኣብ ልቡ ሓሳብ ኣተወ ካባታቶም ሓደ ከም ተዓመጸ ምስራኤል ድማ ሕነት እሙጽ ዘሪው ነቲ ግብጻዊ ቀተሎ እቶም ኣሕዋቱ ግዳ ኣያስተውዓልዎን ነበሩም በር አምላኽ በኢዱ ገይሩ መድሓን ከም ዝህቦም ዘስተውዓሉ ይመስሎ ነበረ ንጽባሕይቱ ኸኣ ንሓድሕዶም ክበኣሱ ኮለው መጽዮም
كتعارقهم دليو أتم سبات أحواتهم كما كان حد حدكم تتعامل صبلهم اتنبت أيوز عمت أزنا برجنا نأها من حلق أنفرادن غيرو أبانا شيموكا كم تتمالنا تجبت أيز قتل كادو كتقتلن تدلي الله خايلو دفعه موسى دما بزعباز زرباز حادمه عم مدر ميديان دما سدتنيا كونه أبو خاخل تاودات ولده 4 عامت مسمل أدما أبرخا دبرسينا ملأخ بزندد أو كوك أتقات ترعيو موسى زترئيت زي مصر آية تقرمه كتمت انت قرب دما أنا أملاخ أبوتاتكا أملاخ أبراهام إسحاق يعقوبن يزبل دمتسي እግዚአብሔር ተሰምዐ ሙሴ አንቀጥ ቀጠት እምት ከአይደ ፈረን እግዚአብሔር ድማ እዛ ደውል ከያዘለኻ ቦታ ቅድስት ምድሪያሞ አሳአንካ አውጽ መከራቶም ኣብ ግብጺ ዘለው ህዝበይ አጸቢቀ ርኤኹ እህቶም ካሰማኹ ከውጾምን ወረድኩ ሕጂ ኸአ ናብ ግብጺ خلእኸ ካይና አበሎ ይብለና እስጢፋኖስ ብዛዕባ አብርሃም ዮሴፍ ተዛሪቡ ምስወደአ بقطة نام موسى كزارب بزعبا موسى كزارب جميرو موسى لك كم يوسف نا يسوس مثل زنبورو سابينيرو موسى أبقد مكزابير كولدتو جميرو موغس زرخبه بتعمر الدما كاموز زدحانه لك كم يسوس بقالن بقبرن كأ برتو زنبورو سابينيرو كزابير مسكن آمين أبز استيفانوس بزعبات እግዚአብሔር ነአብርሃም ዘሐቦ ተስፋታት በዛዕባ ፍጻሜውን ዝዛረብ ዘሎ እቲ አምላኽ ነአብርሃም ዝመሐለሉ ዘመን ተስፋ እናቀረበ እቲ ህዝቢ ኣብ ግብጺ አመረን በዘሐን ዝብል ቃል በዛዕባ እቲ እግዚአብሔር አምላኽ ኣብ ዘፍጥረት 15 ካብ 12-16 ተዛረቦ ትንቢታዊ ቃል ዘመልክት ቃል እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ነአብርሃም ገና ምንም አብዘይ ነበረሉ ሰዓት እንታይ ልዎ ነሩ እንታይ ብለና በዘፍጥረት 15 ካብ 12-16 ፀሐይ ከተዓርብ ከላ ድማ ናብራም ከቢድ ድቃስ ወደኦ እነሆ ናይ ብርቱ ጸልማ ስምባደ ወደኦ ናብራም ድማ በሎ ንዘርአኻ አብዘይ ምድሮም ስደተኛታት ኮይኖም ከም ዝገዝኦም 400 ዓመት ድማ ከም ዘጨንቆም አርጊጽ ካፍለጥ ነቲ ዝገዝኦ ህዝብ ድማ አነ ክፈርደ دحرتي نساتهم بزح جنزب حزون كوتيوم نسخاجن بسلام نابوتات كات كيديها بتصبق أرجان دمات كبريها عمت أموراويان جناك ساحل جايمل أنمو أبرابا أي ولدو نابزخ ملسومي إلوانيرو أبزت عاد حد شو عاد انتاي بلنا دك إسرائيل تفاريو سسنو بزحو دما أزيوم كابرتعو تحاقرون بوء ملأتي بلنا اكزابير مسكن اكزابير نا أبراهام زرقو أبزي مدروم سدتنياتات كوينم كم زغزقوهم 400 عمد دما خمزج أنقوم كنقرو خولو أبراهام أبتساعت بجكا تسفا اكزابير ولد زبها لاي نبرون እግዚአብሔር አምላክ ግና ዝቦሎ ዝገብር አምላክ ስለዝኾነ እቲ ዝቦሎ ከም ተፈጸመይና ኣብዚ ክፍልዚ ንርኢ ዘለና ክብር ንጎይታ ይኹን እግዚአብሔር እንታይ ዝርኢ ነይሩ እንደሕር ኢልና በቃ ክሳብ ራብዓይ ወለዶ ዝፋረይ እግዚአብሔር በዚሖም ይዝሪኦም እግዚአብሔር ንምድር መሊኦም ማየም ዝርኢ ግን አብርሃም ኣብዚ ሰዓት እዚ ግን ምንም ሓደ ውላድ ከማን አይነበሮን እግዚአብሔር ስሙ ይባረክ እግዚአብሔር ግን ዝቦሎ ዝገብር አምላክ ስለዝኾነ ኣብዚ እቲ ትንቢት ከም ዝተፈጸመ ይነግረና ዝቃል ማለት ክሳ ንዮሴፍ ዘይፈልጦ ካል ንጉስ ኣብ ግብጽ ዝትንስ እቲ አምላክ ንአብርሃም ዝመሐለሉ ዘመን ተስፋ እናቀረበ እቲ ህዝቢ ኣብ ግብጽ እንታይ ገበረ ብለና አመረን በዘሐን ይብለና እዚ ቃል እዚ ኣዝዩ ወሳነ ቃል እግዚአብሔር ይመስገን ጽቡቅ ጌርኩም ቅዱሳን ስምዑኒ እትን ዮሴፍ ዘይፈልጦ ንጉስ ትንቢት ክፍጽም ይተንስዩ አሜን ዶ ሓንሳብ ቅዱሳን ሕማቅ ነገር ክገጥመና ሆሎ መከራ ክመጽእ ሆሎ በቃ ከምዚ ሓሳብ እግዚአብሔር ካይመስለና ይኽእል እዩ ተርዲኹም ነው ቅዱሳን እትን ዮሴፍ ዘይፈልጦ ንጉስ ትንቢት ክፍጽም ይተንስዩ ዋላኳ በብዙሕ መከራ እንተሓለፉ እቲ እግዚአብሔር ተዛረቦ ትንቢት ክፍጽም ስለዝነበሮ በብዙሕ መከራ ከሓልፉ ናይ ግድን ኮይኑ
اتن يوسف زي فلت نغوس انت زي تنسنيرو انت اتن يوسف زي فلت نغوس تزي تنسنيرو انت مغونه اندحر إلنا اسرائيلاويان تزانيوم ابزي مدروم منبر مقصلو نيروم حق ايدو قدسان ات اغزابيرنا ابراهام تسفا اي مورسون نيروم بركاتهم اي مورسون نيروم رستهم اي متقبلون نيروم اتن يوسف زي فلت نغوس متنسو غنا ناب اغزابير املاح كم زعويو غيروم ناب اغزابير املاح بمقوايوم دما كاب ايد فرعون امليطوم نمدر دما وريسوما اتي اغزابير نا ابراهام زاتو كيدان اغزابير نا ابراهام تسفا دما صبيطوم اغزابير سمو يبارك امين مصحف قدسنا اب كالاي قرنطوس مراف 4 كاب 16 كسا 17 انتايبلنا اتي شعا زحلف قليلن صببانا معليا زيبلو بلوص نايزل عالم مولو رزين كبري يدالولنا يمو اتناي وصا حسابنا انت بسبسكوا اتو وشطنا انت يغبريلو ابصصباي يحدسالو سلازي اين حللنا يبلنا مصحف قدس كومي زبلنا انت زي تحللنا بغيزيو نعصدينا موي زبل سلازي انت زي تحللنا اتغزابير زرائلنا كنرينا اتغزابير غورسو زبلنا كنورسينا اغزابير يمسكن اتغزابير ابلعنا استزاربو بركت كنچبطوينا اغزابير سمو برخ يكون حنساب صبوق غيركم سمعنا قدسان حنساب اب هيوتنا زي تصبنايو ነገር كخون كولو كام مغرومرام صبوق غيركم سمعنا قدسان زي تصبنايو ነገራት اب هيوتنا كخونو كولو كام مغرومرام ገጽ እግዚአብሔር ነድላይ አሜን ዶ ኦዱሳን ካም ናይም ግሩምራም ህይወት ወጪና ገጽ እግዚአብሔር ነድላይ እግዚአብሔር ወይ ካብዝ ነገር እዚ እንታይ ትምረን ደሊኻ በዝ ተሕልፈን ዘለኻሲ እንታይ ክተሪኤኒ እንታይ ክትምረን ስለዝደለኻዩ እንታይ ክገብራለኒ ኢልና ክንሓቶ ኣዝዩ ሰናይ ቅዱሳነ እስራኤላውያን ክሳዓትን ዮሴፍ ዘይፈልጥ ንጉስ ኣብ ግብጽ ዝትንስእ ተዛንዮም تزليلهم لك همتم قبصاوያን اب زي مدروم ينبرو نيرهم حقيده قدسان كم سحجي انا نسخاتكم ان نبرو نبرا مالتي انا نسخاتكم من زتزانه هيوتنا ننبر تزليلنا ننبر كمزا نزا ختما زي اكتسرح كلا امن زقبل سب كمزا ذا ختما زي از ختمنايا كومينا ننبر ابز عدي اسرائيلاوያን اب زي مدروم كوم يمزنبرو نيرهم ابتاناي ጭንቅ ሰዓት ንእስራኤላውያን ኩሉ ንሰናዩ እንተ ንብሎም እንተ ሓዛረብ ዘለኻም በሉና ነይሮም ሓቀይዶ ቅዱሳን ኣነ ንስኻትኩምን ሓደ ክንፈልጦ ዘሎናን ክንኣምኖ ዘለና ነገር እንታዩ ልክ ሐዋርያ ጳውሎስ ንሰብሮሜ ዝበሎም ኩሉ ነገር ንሰናይና ከም ዝድግፈና ክንፈልጥን ክንኣምንን ኣሎና እግዚአብሔር ስሙ ይባረክ አሜን ناي تاشا مكرا عين رأي كابت مكرا أساقيرنا خنرئي نفتن آمين مكراتات كمتسخولو تأقم كمتسخولو زتفلالي نقرات أبيوتنا خصوصاتو خولو كابت أبابانا أساقيرنا نرأي موسى تايلوسي كاب شعو بحيث أزركب حقوسي بقى نبتع أسبع أبجلو تأميتو نبرمو انتهي بلناسي مس هزمو مكارا مرات إلو مكارا فتي كونن جن دحرت مكارا زلو نجر أساقيرو نايمر أي كلاس لازنبر ويدما كريس لازخ عليو ناي شعو جيزي تشع زحلف مكارا مريتسو مالتي إذا حجينا حلفو زلنا مكارا زحلف يقدسان إذن حلفو زلنا تسببا زحلف تسببايو مسحنا نزل عالم زنبر أيكونن كندي نجر زي حلفنا مو كندي نجر زي سجرنا مو يسوس قويتاي سلازي كمتي قدم حجي كله حلفو زخده حجي ون إزي قتيمونا زلو إزي حجي بقدمينا تقتيرو زلو نجر ون كم زحلف نفلت እግዚአብሔር ስሙ ይባረክ አሜን መከራ መጽኾሎ አሳጊሩ ዝርኢ ነገር ዝርኢ ማንነት ያሃሉና እግዚአብሔር ይመስገን ሙሴ እትን እስራኤላውያን ካብ ናይ ግብጽ ባርነት ሓራ ዘውጾም ማአስዩ
أتي موسى أتي نسرائيل كبارنت كاب جبت بارنت هرازوت أو ما أسي تولدون دحر إلنا كم تعنتو زبالكو أتي شكان نجوس أبستن سألو ساعتي موسى حتى أنا تابزح الردو ساعات ودز بحال تولدو أبزي عبيلو زماني تولدو هكذا قدسان نايكزابير إلا ما أبلع ليس لازنا برقنا اتقاتالي أي رخبون آمين أبتهتان أبتهتانات ولد مزبولو زقطلو زمن موسى عبي زي كونس أبيت اتقاتالي بناديو مغزينات بخبري أبي إكزابير مسكن آمين دو زبلكم زلقو رداءكم دلو قدسان نايكزابير علامان دحر عدلكا حدك أتالي رخبكاني آمين دو سب لازموته سب بزوح مكرات مالتي اتنا خالص رخبو يرخبكاني الا ما اكزابير ابي وتكاك سعزلو تكزابير باخ غبروز مدبك سعز فتصمو ابي وتكا زخون ነገር የለን አሜን ዶ ሙሴ ከምት ዝበልኩሁም ኣብቲ ሓራዳ ያብዝነበረሉ ህፃናት ብፍላይ አወዳት ተወሊዶም ኣብዘ አብይሉ ዘመን ተወሊዱ ሙሴ በቃ ምዕባይ ጣይ ዘይኮነስ አቤተ መንግስቲ ከምት ዝበልኩዎ በናይ አዲኡ ሞግዚትነት በኽብሪ አብ እግዚአብሔር ይመስገን አሜን ዶ ነዛ አምላኽ እዚ ንእመኖ ኣብዛ አምላኽ እዚ እምነት ይሃለውና እግዚአብሔር ስሙ ይባረክ እስጢፋኖስ بزعبا أبراهام يزارب بزعبا يوسف يزارب بزعبا موسى يزارب زيرو حدا يمل أختو آمين حدا يمل أختو نسخاتكم انت يمل أختو ندهاريلنا نسخاتكم كل جزء نتوم እግዚአብሔር ዘሐሪዮም ሰባት ለካ ከመቦታትኩም ኩሉ ሳምስ ተጻረርኩም ዝብሎም ዘሎ መልእክቱ ዚያ ንስኻትኩም ዝመጸን ተመጸ ኢየሱስ ክርስቶስ ኮ በተደጋጋሚ ነግሮም ነሩ አቦታትኩም ቀተልት ነቢያትዮም ንስኻትኩምን ቀተልትይኹም ንአቦታትኩም ይኹም ትወሪስኩም ኩሉ ጊዜሲ ننا እግዚአብሔር ሐሳብ ምስተጻረርኩም ይዝብሎም ዘሎ እስጢፋኖስ ብዛዕባ አብርሃም ብዛዕባ ሙሴ ኣብዚ ጠቂሱ ክዛረብ ኮሎ ከሪኦም ዘልዮነት ኣብነት ብንታይ እንደህር ኢልና እቶም ኣሕዋቱ ከም ዝነጸግዎይ ሓቀይዶ አንቶይ ብዛዕባ ዮሴፍ ክዛረብ ኮሎ እንታይ ኢሉና ኣሕዋቱ ሸይጦሞ ኢሉና ኣብዝውን ነገዛ ንሙሴውን نجز أحواتي من تيجمو من قبل علينا سي فرادن شو من غيرو شيء مكايو هجي قبل علينا كم زت تسلت انزل لها حساب تبنا زل لها كم زكبر كم زي تكبر تبلنا زل لها إلهم زنات أقوى أبكندتي إسرائيلاويان زاريو نتجب صاخ أطلع خلوا منو ما يبلون حق إيدا قدسا أبكند أم زاريو نتجب صاخ أطلع خلوا منو ما يبلون كل التحوات تبع إيسام كعرقهم كفتن كله جنا اتنبت عيوز امت أزنا برا نأخا من حلق أنفرادن جيرو أبانا شيء مكا بمبال نتج زابر زحاريو موسى كم زنت أقوي نجرنا نايستيفانوس ملك تقولوتي نيسوس نت موسى كم زخماي إلو زبولو كم موسى جنا عزيز أبيه قبل عليهم كي نجس حلق أن فرادن كي كون نتيكم مو إذا ما حدش نجار يكونن كابب بختاتكم تمهاركم مو يوزب الملك تيزلوا إجابير كابزهم زياد حننا إجابير كدحنونا زلقهم أقل قلتو كاين أطلب بملحسنا كاين واردهم إجابير يدقفنا عنا أحدكم كاب قطر 30 شدشتن كننبب كلنا انتينا نردا እግዚአብሔር ነቲ حلقان فرادن ገይሩ ዝሾሞ ሙሴ እስራኤላውያን ከም حلقان فرادن እንተዘይ ተቀበሉዎ ካልሰብ ከም ዘይህቦም በትንሱ ዘሐሪው ሙሴ ካብ ጸበቦኦምን ካብ ባርነቶምን ካብ ኢጨቆንቶም ከም ዘደሃኖም ኢናንሪ ዋላ ሰባት አይቀበሉኻ ዋላ ይንጸጉኻ እግዚአብሔር በአኻ ክሰርሕ እንደህርፈትዩ ክሰርሕ አሜን ዶ
ምንም እኮ ምድፋ አይደልኒ ንሙሴ ምሽ ምን ሐለቃ ገይሩካ ምን ፈራድ ገይሩካ ኢሎም ነጽጎሞ ነቲ ዝነጸግዎ ባዕሉ ሰባት ስለዝነጸግዎ እግዚአብሔር ሐሳቡ ይቀየረን አሜን ዶ ሰባት ስለዚህ ተቀበልዎ እግዚአብሔር አይነጸጎን ሐሳቡ ይቀየረን እግዚአብሔር በት ብኡ ዝጀመሮ ነገር ብኡ ፍጽም ኮሎ ይናነሪ አሜን ምንም ድፍ አይደልኒ እቲ በአኺ ዝጀመሮ ነገር እግዚአብሔር በአኺ ገይሩ ይፍጽም እግዚአብሔር ይመስገን አሜን ዶ ካብዚ ግብል እንማሃሩ አብ ትምርትን ታዩ ሰባት ነጽጎምካ ማለት እግዚአብሔር ነጽጎካ ማለት አይኮነን አሜን ዶ ብዙሓት ክነጽጉና ይኽኡል እዮም ብዙሓት ካይቅበሉና ይኽኡል እዮም እዚ ማለት ግና ሰባት ነጽጎምካ ማለት ስምዑ من يمزنصغوم زلو نحناكو باستر تزي تقبلونا بقى كنبكي وي كنبلينا نحضر وي قال ناي مريحنت بوتا زلوم سم زلوم سبات تنصغوبنا بقى ناي مودات عالم كوين يسمعنا نو من يوم نيسوس نصغوم اندحر إلنا نيتي شعو مراحتي جبرتن حدقتن فريساويان سدوقاويان يوم نإسرائيل زما حضرو زنبرو يوم كلهم نصيغومو نيسوس نساتهم سلاز نصغو وغنا نساتهم تክክል ማለት አይኮንም ናይሰብ አፕሩቫል አይትድለይ ሰባት ንአገልግሎትኩም ማህተም ክገብሩሉ ከረጋግጹልኩም ንስኻትኩም ካብ እግዚአብሔር ምዃንኩም ከረጋግጹልኩም አይትድለይ ኣብዚ ዘመን እዚ ብጣዕሚ ካብ ዘሕዝነን ነገር ካብ ዝሪኦ ነገር እንታዩ ወላ ነብይ ይኹን ወላ ፓስተር ይኹን ሰብ ከረጋግጹሉ ይደሊ ምስክርነት ናይሰብ ይደሊ ኮንፈርሜሽን ይደሊ እንድሕር እግዚአብሔር ቃቢእካ ኮንፈርሜሽን አይድለይካን አሜን ዶ እትትገብሮ ነገር እትትሰርሖ ነገር ባዕሉ ኮንፈርምድ ይገብረልካዩ አሜን ዶ ናይ መብዛሕት ይዘብ ኣብዚ ዘመን ዘሎ አገልጋሊ ሽግር እንድሕር እንታይ እንድሕሪልና ጥሒሱ ካይወጽ ሰጊሩ ካይከይድ በቃ ናብት እግዚአብሔር ዝራእሉ ካይበጽሕ ዝገብሮ ነገር እንታይ እንድሕሪልና ንሰባት እናሐለወ ስለዝኸይዲ ሰባት አፕሩፍ ክገብሮ ኾሎ ይሰርሕ ሰባት ክነጽቦ ኾሎ ደው ስለዘብል እግዚአብሔር ነዝ መንፈስ እዚ ይውቃዩ አሜን ኖ እግዚአብሔር አፕሩፍ ዝገብሮ ማን ይዝነጽጎ ሰብን ጸጎ who cares አገልግሎቴ ማንም አፕሩፍ ክገብሮ አይጽበይነ ክሳዕ መንፈስ ቅዱስ ዘረጋገጸለይ ክሳዕ መንፈስ ቅዱስ ምሳይ ዘሎ ክሳዕ ናይ መንፈስ ቅዱስ ስራ ባይ ዝተገልጸ ምንም ካለ ምስክርነት ዘድሊ ይኮን አሜን ዶ ስለዚህ ሰባት ነጽጎምሃ ማለት እግዚአብሔር ነጽጎካ ማለት አይኮንም ሓንትስ ኩሉ ሳምስ እግዚአብሔር መህላውና ኣብ ህላውናኡ ከም ዘሎና አጸቢቅና ንፍለጥ እዚ አይና ክንገብር ዘለና ካብኡ ብዝተረፈ ኣብ ጊዜኡን ኣብ ሰዓቱን እቶም ዝነጸጉናን ዘዳፍኡናን ናአና ምድላዮም ዘይተርፍ እዩ አሜን ዶ ኢየሱስ ጎይታይ እግዚአብሔር ንሙሴ ብዝነድድ አውኮ ቁጥቋጥ ምርአዩ ንስጢፋኖስ አዝዩ አገዳስ ነጥቢ ስጢፋኖስ ኮነ ይልዩ ብዛዕባ ሙሴ ክዛረብ ኮሎ እግዚአብሔር ከመይሉ ከም ዝተገልጸሎም ዝነግረና ዘሎ እግዚአብሔር ከመይ ምሶኦም ከም ዝነበረ ዝነግረና ዘሎ እቲ ፖይንቱ ከመሐላልፎ ዝደለየ ነገር ስለዘሎይ እግዚአብሔር ንሙሴ ብዝነድድ አውኮ ቁጥቋጥ ምርአዩ ንስጢፋኖስ አዝዩ አገዳስ ነጥቢ ምክንያቱም እቲ እግዚአብሔር ብዝነድድ አውኮ ቁጥቋጥ ምግላጹ ናይ እግዚአብሔር ህልውና ውሱን ዘይምዃኑ እግዚአብሔር ካብቲ ቤተ መቅደስ ከም ዝዓቢ ሙሴ ናብ እግዚአብሔር ክቀርም እግዚአብሔር ሕብረት ክገብር ምንም አይነት ቤተ መቅደስ ከም ዘይልዮ ስለዝገልጽ ማለት እዩ ክብርን ጎይታ ይኹን አሜን ዶ እግዚአብሔር ኮዩ ናብ ሙሴ ካይዱ እንበር ሙሴ ኮነና በእግዚአብሔር መጽ ሐቂደ ቅዱሳን እግዚአብሔር ደይኮነን ናብቲ ሙሴ ዝጓሱ የሉ ዝነበረ ስፍራ ተገሊጹ ኣብቲ ሙሴ ዘሎ ስፍራ ተገሊጹ እዚ ተአምላኽና እግዚአብሔር ትነምልኹ አምላኽ በቦታ በጊዜ ዘይውሰን እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ናይ ስጢፋኖስ መልእክትን በአር ክሳዕ ምዕራፍ እዚ ምዕራፍ ምንውድ እቲ ስጢፋኖስ ዝዛረቦ ሐሳብ ወይ ከመሐላልፎ ዝደለየ ነጥብ እንታይ እንድሕር ኢልና እግዚአብሔር በቦታ ዝውሰን አምላኽ ከም ዘይኮነ ኣብ ሓደ ቦታ ከሊልና
كنأمط أخم زي نخلي زارب زلوا እግዚአብሔር ይመስገን አሜን ዶ كسا نزم اعراف نود استيفانوس تخسلوا ناي كس ورقات كنرسع يبلنا آمين مغنياتهم كل استيفانوس زهبو ملاش مسؤول تتحزز لزخونه كبرنا قويتا يخون قويتا يسوس كريستوس بنقر كل يباركم تصقوا يبزحلكم نلومي أبزي أدو كنبلينا next week نزا حساب الزي كنقصلينا كلاتكم أداوكم على علمو تسألينا هنودينا